این اندانک یک نومبر بندات بیتا یک لوگی که 5 سال ساری ای لوگ فیملی وادی دبیا یک سیریا شتا آدا سور سر بوتا اور لوگ بوتا خالی کہ فیملی چونکہ مندے فیملی شو سرپدے کہ گیشان چگیش مشن ساک باز مخلوق دبیا بھی جہمنن دے یہ وڑا ہوتی فیملی سورا شتا وڑا ای لوگ شان اپسیا قبضہ کتا نو امائیں ایشاں مختلف علاقے نمائندہ گتگاں شنگتا 6 ماہ 5 ماہ 6 ماہ بلے نبیتا پتہ نہیں استے خالی نکتگی نا ٹیم چداتے خالی نکتگی نونگڑ استے پتہ میں لوگ کاشے کے مسجد والا زمین نے اشرا سے ٹٹ کنگا کوشش کتا کہ چد بعد میں کاشے زمین گرین ٹٹ کنی نونگڑا علاقے مردوں میں لوگ والا درا روڈا نسرا درات کگا نو یک نومبر چی بندات بوتا اور مرچی دہومی روچے استے روڈ سرا نشتگاں تنی ودی مذاکرات مختلف علاقے نمائندات کگاں بلے باقاعدہ مذاکرات سے دور چلتا ناکام بوتا اور امی والا باندھا بلوچ وومن فورم ہے چی ایک سیمیناری اور پینل ڈسکشنی ہستے اور باقی شیں کہ باندھا مذاکرات 4 دور باندھا مغربہ پدا ڈی سی سربراہی بندات بیتے اے لوگ تو کاستے چونکہ مند مردم باڈرا چلاوا پدا کاشتکاری بھی کنا آدھاستے شن کے ڈگا روتا تیار بوتا پنج گونی گلا بھی ماں بوت گی یک پٹوار گاڑی ہے اور یک موٹر سائیکل برتگیش گونی دانش برتگاں سے اے سی ماں 2 اے سی ماں بوتا 2 اے سی کشتگاں برتگاں انہوں لوگ مکمل سلامانی قبضہ ہیں یک ویلڈنگ مشینی بوتا موٹر چائے موٹر وغیرہ درو کشتگاں برتگاں انت مردمانی ہمیشہ کہ ہمیں کہ زالبول بانوک منیرہ بلوچے ایشگی لوگا خالی بکاں پلس ہمیں میتگے توکا کہ نشتا پلا وتی یک یونٹے نادین تگی آستے ہم چیک پوسٹاں ختم بکاں اور میں میتگے کاشا بھی منندی میتگا چی دور بنندی تے مسئلہ نہیں منندی شرط نہیں اگر نندی وڑا چمو چی دور بنندی